You emailed us 3 months ago and we are said we are taking you there. That time was April, now it's August, it's hot like hell. Look. If it's all about money, I can pay more. No. Mr. Reshberg, Kellogg's is one of the hottest sites in the world. No one goes there now. Well, it's now or never. Besides, I may not live long enough to get another chance. I'm sorry, but we can find another solution. Can you talk to me, please? Just so frustrated. What happened? What's the matter? He insists on going to Kalut. It's too hot there. Sometimes it reaches up to 60 degrees. Did you explain it clearly to him? Yes, but he wasn't convinced. Okay, please believe. Don't worry. بابوچ تو چودی زد؟ دیدی مستر؟ دیدی سی؟ نه این تیم همیشگی نیست. اوف دیدی چی کار کرد؟ ویستیم آریو فناف؟ I don't really care. I love Spain but not this far. زودتر کارتو انجام بده، میز بغلی هم سفارش داره. بله نسیدان هستی و در خیلی پایی هست. It's possible smoking. Could you bring some tea to 603, please? Okay, single or double? For two. من چیز راجع به حرف زدن با مهمونای خارجی به شما گفته بودم. نه این چای خاص فقط. I ordered some tea. What's wrong? Got a headache? Maria.
There is a Desert Natural Foundation conference coming up next month, right? What? Nothing. Hello? Yes? Uh-huh. Hold on a sec. Hold on. It's for you. For me? Who is it? It's a woman. She wants to talk to you. Hello? I don't understand what you're saying. I said, I don't understand the word you're saying. Could be one of your relatives. I know no one here. Yes? I don't know anyone here, and I don't want any calls to be transferred to my room. Okay? Thank you. I'm sure there are a lot of people who know you here. They probably heard that you're back, and it'd be nice if you met with them. That's what you told me before. Mark would have loved to see Shaze's garden with us. But you just love to see Kalutz. That's what you told the true leader today. I've come to Iran for you. What's wrong with sightseeing other places? You're going to give a lecture at that conference, are you not? And Kalut is a natural desert structure, isn't it? I was such an idiot. Let's go to Iran, to your motherland. That can be a change. We'll go to the garden that picture was taken. Leave me alone. I said, leave me alone. Leave me. I brought you tea. I didn't ask for tea. Your husband ordered. Then take it to him. Sorry, isn't this his room? Now what? Sorry, he isn't in his room. So? Do you know where he is? No, I don't. Please leave and do not bother me again. Okay. Are you here, sir? Oh. I took your tea to your room. Oh, I'm sorry. You could have just left them there. Your wife wasn't in a good mood. Oh? She didn't want it. So you noticed too? Noticed what? Never mind. Where'd you learn your English? I have diploma in English. Well, you have a good education for a waiter. What should I do with this tea? Oh, tea. Can we just go out for fresh air? Fresh air? Yes, let's go. Isn't it? Fresh place. Yeah. Lovely. What's that? Wow. It's easy to go there by yourself. Well, I've tried, but I couldn't find anyone to take me there. It's a little hot. Seeing Kalut is one of the reasons I traveled to Iran. Really? Yeah. This much? Yeah. I'm a geologist, and Kalut is a natural wonder. Serious? Kalut? Yeah. You been there? Yeah, 10 times. Isn't that beautiful? Yeah. Yeah. Ever since I saw the pictures, you know, I just fell in love with the place. But it's the river is dry out. River? It is river? No, I mean there was a long time ago, many time ago. Oh, بارها بهتون گفتم که اینجا کلاس تقویت زبان انگلیسی نیست، بنگاه دوست خارجی‌ها نیست، دفتر کسب اطلاعات واسه مهاجرت نیست، بنگاه دوست خارجی‌ها نیست، دفتر گرفتن پذیرش از دانشگاه خارجی هم نیست. بهتون گفتم یا نه؟ بله.
بارا بهتون اختار دادم که نمیخوام با مهمونای خارجی صحبت کنی نه؟ بله. ولی داشتی با اون آقای اسپانیایی صحبت میکردی. نه، پرسی کوچ سیگار بکشم گفتم برو بیرون. اون یکی که راجع به فوتبال میگفت چی؟ کدوم؟ همون آقای کانادایی. اون اصلا فوتبال نمیفهمه بیچاره. پس باش حرف زدی؟ نه خود چایی خواسته بودم. اون چایی خواست واسه چی مزاحم مهمون اتاق شما رو 603 شد؟ من؟ بله شما. آها اون زنکر رو میگه. اون خانومه. اون خانومه بله راستش من توضیح بدین. البته به زبان فارسی چون بعضی موقع به یه زبونه حرف میزنه که من نمیفهمم چی میگه. اونجا نه آقا. آقای محسن ببین چیکار داره میکنه. آها من که هنوز هیچ نگفتم. خب بگین. اینا عادت زن و شوهر دعوایی ان. تو دو تا اتاق جدا. مرد چای خواسته، بره زن خواسته. زن نخواسته، مرد خواسته. وقتی خواسته چای سرد شده، چای گرم خواسته گفتم چای گرم بشه. پشت بوم؟ نه نه فرش پلیس خواست نه که غمگین بود نرفته کلود به خاطر. اون وقت هم گفتی که بلدی اونجا را؟ نه من کی گفتم اصلا نرفتم اونجا. ولی مثل اینکه گفتی حالا 10 بار رفتی اونجا. نه خیر سر گفتم که آبروم نره که مثلا بچه ایجا متعالا نهیدم اجاره و اصلا اشکالش چیه؟ اشکالش؟ اشکالش اینه که شما زیادی انگلیسی صحبت میکنم آقا درس خونده این مدرکش داره نشکن شما اینجا فقط یه مستخدمی میفهمی؟ Hello, goodbye, thank you, sir Thank you آقا همه جا آدم، همه جا دنیا ارزش آدم استفاده میکنم اوکی من فردا کار دارم با اینه خوب کاره نون آب داره پول چند به دلاره فردا ببرم امرای نقش بردارم نقش از این بهتر خب خودت برسو بدون ماشین نمیشکی اه؟ شتو تا پری رو میکنی این ماشین اینی نی ابو قرازه یه چی شد لنگه شدی نه؟ ده ساعت رفته ساعت برگشته ساعت هم اونجایی زور نشده برمیگرده یه پول کلمبه گیره میاد این بده یا فردا رو ببرسو کار دیگه نمیرسه شتو شد باز بیرون از که خودم اومدم بیرون اونجا اصلا در شأن خانوادگی ما نی دوبار دیم بازی حالا مونده دیونه بازی بزن من میرم به شو زنی میزنم من نمیام آم مرتزا تو میگه خودت تلفن نداری هتل تلفن من داره نمیخوام شمارم بیفته ای من ای پلیس بازی خوشم نمیاد سلام خسته نباشه لطفا وز کن اتاق 603 من تماس نگرفته بودم آه حتما خواهرم تماس گرفته تو کی خواهر دار شدی زنکو میگه قلبه یکی زنی زده مثل که قومخیش داره خارجی هم یا کرمون وز کن بله بله من اصلا شما رو اتاق شوهرشون رو میخواستم فراموش کردم وز کن اتاق شوهرشون چطور زن شوهری هستن اینا اتاق جدا دارن این قضیه حریم شخصی تو اصلا نمیفهمی آه تو میفهم هلو مستر رومن دون بی تایه آی مرتزا بدم یه عزیز مخا The guy who brought you who drank together Fresh place خوبه سلام مستر after you told me I look for some who take you to Kelud finally I find a professional guy knows Kelud well فردا 8 صبح جلوت من که باید گفتم من نمیام نشتی من باشون قرار گذاشتم بی خود گذاشتی پول ته کردم کرده باشی این ماشین من تازه رنگ کردم که سیف میشه بچه من حسر فی سفاده خارجی ها ندارم نه اینجاکی حالا خوبیه زمین چناشم آه دیگه بدتر میای بر تحقیق میکنم بچه‌ها میره بر هزار تا خواب رو ما میبینه بد اخلاقی مکن دیگه تو رو برو حسن 10 بار گفتم برو حسن قسم خب برو آقامو ای میگم قسم من خور دیگه چقدر کردی 200 دلار دلار الان چنده دلار دو تومن شاید بیشتر هم بشه آه نه همین این خارجی ها فهم میکنن چون دلار شد دو تومن خیلی آدمه من عصب خاطر همین موضوع اشد نمیام خواهی که به نفع ماهیه 200 دلار دلاری دو تومن میشه 400,000 تومن 50-50 یعنی چی 50-50 یعنی 200 و 200 من 200,000 خوبه دیگه خب 300 تو 100 من ماشین تازه رنگ کردم 300 بگو خدا برکت دیگه آم اصلا پول نمیخوام همش مال تو پول نمیخوام پا برای چی داری میای علاقه به کلوت خسته نباشید بچکه
Hello, madam. I'm not tired. It's just early morning. Sorry, I'm my, just my colleague. Just kidding. You have a message from Fariba Musa. Thank you. Thanks. Don't you want to call her? No. Then why not? I can't even remember her face. It's been almost 50 years. What do we have to talk about? I'm just wondering how she's found out that I'm here. What you call and find out? We are going to bazaar and the museum, and all the guests are waiting for you in the bus. Well, I'm not feeling well. I think we'll stay in the hotel. As you wish. Okay. Why did you lie to him? I didn't lie to him. All right. If I told him the truth, he'd be lecturing me on his responsibilities, our security, blah, blah, blah. If so, then he was right. We don't know these people. The guy is working for a well-known tour and travel agency. But this is not on our tour schedule. We'll go with our own schedule. You know what? Actually, I'm not going anywhere. I'd rather stay. Okay, fine. I'll go to the Kaluz and I'll be back before noon. پدر من نمیخوام من اوج ببینم. من چه میدونم اونا چه شکلیه. بابا یه پیرزال پیرمردم مرده که موهاش سفیده. ده بار بهت گفتم من انگلیسی را نمیبرم. نمیخوام انگلیسی را ببری، فقط بگو ویلکام. اگه نفهمیدم بگو کلو. ببین این خارجی ها الکی میخندن، دیدیشون لبخند بزن. آی مثلا برو دیگه با. Hi. Welcome, welcome. Thank you. شما همون یک مرتضی با تو حرف زده بود؟ مرتضی، مرتضی. I don't speak any Farsi. Do you speak English? کلود، مستر، کلود. مرتضی گفت ببرم. Oh, کلود، کلود، کلود. But how? تنهای خانه تو نمیاد. In this car? Huh? Where's Mortaza? Who are you? He was supposed to be here. Yeah, that was it. Yeah, that was it. I spoke to him last night and, you know, he told me... Hey, مرتضی، خدا بگم چیکارت کنه. الو مرتزا، ای وای یه چیزایی من نمیفهم، های داره استر صدا میکنم. ها آگوشی ویلکام، ویلکام. Thank you. Hello. Yes. Who's this? Morteza. Morteza, what's going on? Nothing, مثل خوبه؟ کلود wasn't in your schedule and if hotel understand, it's bad for me. Well, I really don't want to cause any trouble, you know. No, I myself wanted to take you there and find a professional guy. Oh, thank you very much, but one thing. You bear in mind that if you see my wife, I've told her that you're from a well-known tour and travel agency. You know what I mean? Yeah. Huh? Yeah. You know what I mean? Okay, yeah. Okay, okay. What's next? Okay. Nothing. Was it your car? No, nothing, nothing. You go in the car, yeah? And I will get in here and go to Kilut. All right. Yeah. All right. Okay. Take care. Okay, let's go. Petit shot. Yeah. Is he taking us with this lacquered car? Hello, madam. You're welcome. Aren't you the one who brought me the tea last night? But you didn't have it. But I'm still having the headache you brought me. Chocolate. برو دیگه. یه جای واسه می آبی دونی چیزی بابا فعلا شب برو بیرون تا اینا پشیمون نشدن.
با همان یه قاضی برای سوشک به سود خودش میده و مبارزه آغاز میشه. رضا یزدانی رو با دو بنده قرمز رو به تصویر مشاهده میفرمایید. به پلنگ جویبار مشهور این کشتیگیر به خاطر که واقعا پلنگ بار کشتی میگیره. They might start searching for us in the hotel. That's all right, let them search. They might think we are lost and call the police. Well, by the time we get back to the hotel, they realize we're in lost. Could you please ask him to turn it down? Sir, come with me. Yeah, that was my phone number. I'll be getting it. Mr. True Leader, couldn't you provide us with a better car? Because of desert, we decided to bring two strong vehicles. This car makes hell of a noise. Let's reach the desert, then you will see. If it ever makes it to the desert. چی میگه یا؟ چیز خاصی نمیگه. به دو ساعت دار حرف میزه، من تو میگه چیز خاصی نمیگه. مثل، نبا کنجکاوه داره میپرسه راش چطور آدم ها چجور آدم هایی اینا میپرسه. ما اینا خو عصبانیت میگه. عصبانیت نمیگه، گست اینجا مدل شومه. Can we just consider this whole thing as another experience? Up to now, we have had enough experiences. Not willing to look for another shitty one. All right, not another experience, just another day in our life. You know what? The whole life is a game for you. Not only your life, but my life. Even Marco's life was just another game for you. We promised not to say a word about Marco on this trip, you remember? You did, I didn't. All right, just take it easy. They could hear us. Who cares? Let them hear. Oh, ask him to slow down. حسین خدا آرون تبرو بهت گفتم حسین فی استفاده خارجی هم دارم برای همین وقتا بود اون موقع هم تو دید ما داریم مدال میگیریم گوی رادیو خاموش چی کار مدال تو داره؟ احمدی خودم سرم میشه Who are these people we are riding with anyway? What if they want to kidnap us? What if they are one of those Al-Qaeda? هی شنیده ایزون که گوه Al-Qaeda چی؟ گوه Al-Qaeda؟ نه با Al-Qaeda نگو سی؟ He just said Al-Qaeda. Did you work with Al-Qaeda? Al-Qaeda, no. You're not thinking about Al-Qaeda, huh? Al-Qaeda. You're not thinking about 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 Al-Qaeda. میخوام رکلون بخوام راشو ماشین میگیرم میرم حسین تر خدا خرابش کن چطور خرابش نکن دو ساعت چه دیر شو میخواد دارم میگرد پاچه ما تا سنو اول راهیم تا اوج برسیم اینا پاچه ما چیکار دارن نیستن قبام چی چی میکنن خر فرض نکن مرتضا من درست انگلیسی راهنه میبرم ولی این قصر هم میشه کی دار با عصبانیت انگلیسی حرف میزنه کی با محبت انگلیسی حرف میزنه ما دیگه نیستیم مستر حسین تو رو برو حسن رو حسن هر کی تو رو مادر رو مادر چون قصر برو دخترم فرید تو رو برو مصابر تو به هر کی میپرسی دید تو ما جد آباد بار میخوایی ایش بکش بسرد ای مرتزا، what's going on? Nothing. Everything fine. Okay? Yeah, yeah. You sure? It's a kind of problem. Hey, رابط. قبل این سوار بشم، من دو کیلوم حرف میزنم مثل بچه آدم ترجمه میکنه میره. چش. ببین خانم، ما نه اشراریم، نه بیکاریم، نه القادهیم، نه ایچی. مادم، we are so happy to travel with you. اگر هم بخواد ترای یدن تا خور بزنه، همی علیه ماشین دیگه بگیرم بره. Really, our car is old. But my heart open for you. هیچ هم حسن ندارن چون فهم میکنه الان خارجی هستن هرچی دل تو میخوام میتونه بکنه از پاچ ما. When we come back from Kalut, you will understand that we are kind. اوی من که نگفتم کلود. چی؟ میگم من کلود نگفتم. خب من کلود نگفتم. چرا تو گفتی کلود؟ گفتم کلاوت یعنی اصلا حوصله ندارم. بفهمایم. Let's go. Wait. Did he really say all these things? Yes, exactly the same. But he didn't. Oh, come on, did. Get off. I say it. Trust me. Okay, then. Now you translate my words to him. Okay. Sir, just because it's your country doesn't mean you're allowed to treat us any way you want. He didn't want to translate it. ایشون میگن خیلی خوشحالن که به کشور شما اومدن. حال ما چیکار کنم؟ All the way through the trip you need to drive slowly and watch out for the bumps. آه. خیلی متاسف از این که برای شما سوء تفاهم ایجاد شده. And one more thing. Do not raise your voice ever again. He didn't want. میگن امیدوارن که یه خاطره خوبی از این سفر برای شما هم بمونه. Now, if he doesn't accept our conditions, then take us back right away. آخری من شونده چی گفت؟ چی؟ یه آخری چی گفت من؟ گفت شما من یاد یه کسی میندازه یعنی من؟ ها یعنی تو خب یاد کی؟ چه میدونم حالا بیا بریم تو امو داری میری من
میکنیم تو بلولو میبریم. پسر جون خدا خدا رو بیا بالا. اما بیا بالا، بیا بالا. Hey kiddo, what's your name? What's your name? Hey Morteza. Hey کوچکو، این پرسه اسمت چیه؟ فراد. فراد؟ Like Shirin and Farad. از درست من ناراحتی برو با تو مردکو باید به خوادم خوبیه بلی زنکو از اونای همچین ناخوشی خدا آخر آقابت ما رو خشمانده تو بخیر کن. Hey Morteza, could you ask him to sing a song for us? میگی بلدی براش یا آوازی بخونی؟ نه خب بخون دیگه براش زشت He's shy Oh come on, you want me to sing a song? Yesterday all my troubles seem so far away Night looks as though they're here to stay I believe in yesterday Love was such an easy game to play Now I need a place to hide away Oh, I believe in yesterday Suddenly, I'm not half the man I used to be There's a shadow hanging over me Oh, yesterday came suddenly Why she had to go I don't know, she wouldn't say Hey, Morteza, look This is very nice. Isn't that nice? Yes, it's very beautiful. It's beautiful. Mister, are you originally Canadian? There's no such thing as original Canadian. Oh, somehow you are immigrant too. Well, my dad went to Canada when I was a little boy. Mister, they say if Canadians support immigration, will be easy, right? I wouldn't know. No. It's nice. Your father, your mother, where are they from? My dad is Finnish and my mom Finnish? is... Finnish? Not Finnish. Finnish, Finland. Oh, Finland. Next week Finland and Spain have a match. So you wish Finlandians, yes? No. Why? Because my mom is Spanish. Spanish? Okay. Now, Finland or Spain? Father or mother? Neither one. Egypt. Egypt? Yeah. Why Egypt? Because I'm partly Egyptian and I worked there for many years. Anta mı çıktık? Ani ismen istiyen kenet bir mesaf. İşte şu. Arabi diye kocaman. Anamar girefti bu. Anamagruzun hasaba hamta sahamalla. Tukiyali. Egypt. Tukiyali. Hoppati kulli min maka. أنا مغروزن صباحا متاسا حمولا مرتزا Say cheese Good Listen What about university? Do you know how university give out میشه? I don't know, one more? چی خبر داری تو؟ What? Nothing, أنت مجصدق Good چی میگه یا؟ هیچی با زنکو حق داره این رفیقت خیلی بیخیاله مارکو Hey Morteza, get off the road یخ اینجا بنزین اونجا آب اونجا Thank you.
What happened? Had a dream? Let it go. You okay? Motherland is magnificent, Maria. This is not my motherland. Motherland is a place where you have memories. What kind of memory can a 5-year-old child recall? Believe it or not, this is your motherland. You can never deny your mother. One need to have reminiscences from her mother. Don't you see? Just an arid land. No one lives in here. چطور؟ چون اونها رو بذار سر جاشم. تو خودت راه میبری، من دیست که بردارم خودم میبرم، خودم زودتر تو میبردمش. خانم آقا با اینقدر سه جا دعوان نکنه، بفرمای تو اما خوبی هم ندار، بفرمای ویلکام، بفرمای مادر را کلاو تاج خان نگاه دیفل نمی کنم خلاص که خورز نه که هنو ما خوردم برو برو همه کسایی که دیگه نمیخوام قصد بله با این زنکو درگیر بشه. نه بابا چیکارش دارم، اینا خودشون سرسون رو میذارم. I'm so sick of living with you. What's that got to do with flat tires? It's all related. You're the most inconsiderate and selfish person that I ever seen. You do what you want with no consideration for others at all. And in a few more worlds, you get to Marco, won't you? Of course I will get to Marco. You brought him up you just like yourself. Exactly like yourself. Taught him how to take risks. You made him some encouraged adventures. Him. For wildlife photography, visit Africa. You are the one I'm so tired of living with you. Boris. Yes, I am. And stop mocking me. I'm not sure if I want to live with you any longer. All right. When we get home, we'll go our separate ways. Wait. Why wait? We can do it now. چی شد آقا؟ انچر کردی؟ ها؟ انچر کردی؟ ماشین تو جاده پنچه کرد ورده ایجا درستش که از زاپاس منون کمباد بود. مقصدت کجاست؟ Hey Going for a walk. چیزه؟ I'm gonna walk around here. Walk. فقط چیزی مثل حواست رو باشه، کویر خطرناکه، ممکن ماری، عقربی یا زبونم را اشراری چیزی باشه. I'll be back soon. البته این همه حرفه چرت و پرته، ولی خود کاره دیگه میشه.
آه باش حواسم بهش هست. تو مادر فول حاضره اینه سیبت شد بعد برای چی داریم میرین؟ دتا آشنا داریم میخوان که لوتر رو ببینن شیشی دیدن داره چرت و تپه کلوخ خونه تو اون جهنم گرما نه دوری نه درختی نه دریایی نه جنگلی خارجی ها دوست دارن یه همچین جاهایی ره خارجی هن؟ کیا؟ اونایی داری میبری؟ من گفتم خارجی هن و چی گفتی؟ گفتی خارجی ها دوست دارن دیگه نه من کلن گفتم گفتم خارجی ها نه که دار و درخت جنگل زیاد دارن کویر که میبینن ذوق میکنن ما با چی ذوق میکنیم اونا با چی ذوق میکنن میان ذوق کنن اشرف اینا رو میگیره میدوزه ما رو به درد سر میدوزه اشرف خارجی میدوزه نه فرض مثال گفتم مگه من میذارم صبح تا شب دارم تو اینجا گشت میدم یه پرنده از زیر چشم نمیتونه بپره خب دست در نکنه من اینجا پیاده میشه دیگه همینجا همینجا خوب این باری چی؟ دفعه بعد با تجهیزات کامل بیاییم با ماین راهنمای رانندگی آدم باید رعایت کنه ماین فنی داشته باشه همیشه البته این در حوزه تخصصی ما نیست من از اطلاع گفتم قانون و قوی دو عنصری هستن که چی؟ با هیچ که شوخی ندارن آره پسر برو خسته نباشی ببخشید خواهش میکنم هوا گرمه ممکن گرم آزاد بشه بردارم یک شما آفتا وزید تون رو کنم رومن Where did he go? I don't see him around رفت همه برای قدمی بزنه رومن رومن Where did he go? Where did he go? بابا خدا گفت با همه برای باشه دیگه آقای رومن پنچر کرده بودیم لاستیک آوردم پنچریش بگیرم بابا اصولدین میپرسی ها خب اسمس کن برام اسمس کن کاغذ شما کاغذ داره ببخش ندادم داره؟ خب بگو خب ماما میگم به هتل چی نگی آه من خودم برگشتم برات میگم ها خودم برگشتم برات میگم خداحافظ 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 مادره های ماهاش دل واپس آیرانده سر درهش فیابان نگه داره آیراننده نگه دارنده حالا میخوام پیاده بشه یه 200 تومن دیگه میدی درست میشه من هر رو همه رو دارم میرم کرایش 1000 تومنه دیرو گران شده ولی رو شیشتون که نوشته 1000 تومن بنویس رو شیشم 1000 تومن همه چی گران شده بنزین گران شده آب گران شده نون گران شده جور لاستیک عوض کردم میدونی چند لاستیک شما رو که مردم نه بعد بدن گیری 200 تومن برو پایین آتش من برای خودم نمیگم میگم همه دارن پول اضافه مردم بگیرن برو پایین آتش برو پایین میرم بفهمم ولی بدون این کار تو خوب بود این دیگه کی بود معلم مدرسه شفیع آباد God damn it, there is no signal. Tell me,
Tell me, what do you have in mind? خانم با قرآن من نمیفهمم شما چی میگید. What have you done with him? گفت من قدم میزنم الان میام. Where's your friend? قدم میزنم. با من که شما اعصابش خورد کرده بوده. این بیچاره من میرم الان قدم میزنم اعصابش آروم بشه. چیزی نیست که خیال تو راحت. رومن کجاست؟ چی؟ فاک. جا. فارسی حرف میزنه یا انگلیسی؟ ای بار بیا بابا چیکار میکنی بابا نکن گم شدی اهل کجایی As you Iranians say بابا بابا The tea very بابا tea بابا نوش جونه بابا نوش جونه You know I always wanted to visit Iran's Kanat How long is this چی میگی من نمیفهمم یه طوری حرف زمینم بفهمم چی میگی Kanat How long is this Kanat Kanat یا کوا کوپای درخت انگو کرمو میاد بلدی کویه از اونجا and how long you been working here working ها چه چه پروژه هتل اونجا واو پدرم در وردی مرتو ای وای تا دعواش شد دیگه کلم عادی خود بعد وقتا بر که رفت خود تو چرا گذاشتی بره بو میگه بچ سخیری بود من میخوام جلوش بگیرم با تو کی سالان مستر رومن ایز اس مادام اف آی دونت فایند وی ویل سرچ آی ویل فایل ا کار سوری مادام سو سو بدبختی کی کردی ما میگه خدا کنه اشرا ندوزیده باشنش بگه نه بدبخت میشه رومن مرزا هیرون مو کردی آقای رومن مستر رومن رومن مرزا یکی اوجه کو بیا بریم آه بیای بیای من اینجایی هم بیای پدر جو خسته نباشه همون یه مد خارجی نیدونیم برا اهل کجا؟ یه خودش بچه کانادا باباش مال فرلند اومد پدر جون گرفتی ماره میگه روزی چند خارجی میای جان بابا یه عمومی بودی همچی چیزی دستش بوده یه دورمی رومنه که Yo, I'm in fast. Oh, my God. Yo, I'm in fast. Be cool. Be cool. I knew it from the beginning. You're all accomplices. Mister. Who knows? Maybe you have buried him alive. Madame, the old man said he himself insists to go in. I know his goddamn behavior, but you shouldn't let him go. آقای رومن! آقای رومن! اما این چرا صداش نمیاد؟ اینه من دیدم. تو مثل دار میره. یا الان رسی چشمه یا کوه کوپایه. اما اتفاق براش نیفتاده باشه. کوپایه چه اتفاقی میفته؟ جایی که آدمی زد نیست هیچ اتفاقی نمیفته. هر اتفاقی هستی بالا به ما آدمایی هست. خانم بیای آبخند بخور به حال بیای من خودم میرم بردوار شورت What is he saying? مادام he's going to find him ببین میگم پس زودی برو دنبالش ما میخوام بریم کلوتا کلوت؟ ها این موقع تو زور آفتا به میتونه گربه تو ماشین تو پیاده بشه خب چیکار کنه؟ ای بچه برم فرست پاهای خودتو نمیره شفی آباد شفی آباد برای چی؟ سر قنات کارمانسرا شفی آباده بریم اونجا من او پاهای میام نشم اونجا کارمانسرا کجایه؟ خودم راه میبرم خودم راه میبرم تا کجا بلدی؟ یه خاله داره اونجا خاله داره خالت کیه حکیم خانم حکیم خانم خاله تویه بله تو پسر من صادقی بله برادر حسن خدا بیامرز اما بیا بر با اوی خدا نگرانش خدا رفت دور میرم بده چرا غمت من چی میخواد بیا بر برو تو چرخ من آروم بفرست من سر من صادق من آروم آروم بفرستم پایین
ولم نکنی تا چه مغزم داغون بشه. باشه خدا بیامش پدرته مادرته برادرته. ای بابا تو با که بزن بیکس کاری بزن آروم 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 فرست آروم آروم چه حرف میزنه. آروم آروم حواسم هست. مادم بی ماسکو Where to? To the village. I'm not going anywhere without him, understand? We can't stay here. That's impossible. چی میگی؟ میگ نمیاد. بخی خانم. بهت میگم بلند شو. Ask him not to yell at me. آخه مادر من، مادر جان تو چرا لج میکنی؟ ما که نمیتونیم وسط بیابون ولت کنیم بریم. من که الکی نمیگم. پاشو مادر من. پاشو. خدا لعنتت کنه مرتضی. Ba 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 ba. Hey, Mr. Pittman. دنیار برهم ریختی. امیدی که برفل داری آواز میخونی. Hey. زده تو بالا یه علم شیگه برپا کرد بیا بر بسه. You know something? براش بریم دور وقته. اگر برسیم اوجا ببینیم تو آبادی رسی آبادی برهم میریسته. بعد اوجا بگه. The sound traps in there. But here it releases. You know what I mean? بیا بری. بیا بری. Let me get. Okay. Oh, what are you doing? Oh, okay. This is a very. Bale, Yerumia Ipoy, hey, bah, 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 to me, dear. Kujas bah, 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 ما جندر در جد ما مقنی بودیم. میگم شجرنامون شجرنامه یعنی چی؟ شجره ها شجره تری همونی خودت بگی شجرنامه رو توی قناتا کاشتم. yeah. چیکار بیش کرد؟ بله یه چی بگمت من این پایین بهتر و بالا میشناسم. خب دلم به این خوشه هر وقت آب گیر میکنه میاد سرابم مردم. میگم مقنی بود و دستم به دامنت. من فقط یه سوالی که بپرسم میفهمم آب کجا گیره. صاف میرم سراغش و روش بریم که دور وقتم بریم ببینم. After you. را بیا باش من آروم آروم بیا. قولت میدم بریم اون گیر نمیتونیم کم تا حیرون باشیم تا غروب. من اصلا نمیفهمم تو چرا با خاله کیمت بدی. چی گفتم اون همچه خوبم نیست اصلا. ایجونه ای چرا سال تا سال پیشش نمیری؟ تو چری قیصر داریم امریم اونجا پیرزن بیچاره میبینی چه خوشحال میشه. حالا ما نمیتونیم کم تا حیرون باشیم. یه دو ساعت معطلی پروفسور کامبک کنه بریم کرمو. کرمو ها خب کلوتا چی میشه؟ نشد دیگه. ببین اینا کلوتا بریم یه خرم پول ما نمیدن. خب گیره من فکر این با 8 دیرا بیافتیم دی برسیم کلوت یک دو ساعت بچرخه ساعت 1 که تور خودشون برمیگرده هتل باشه. نباشن هتل نگرانشون میشه فهم میکنه دزدیدن شو. چی داری به خود قصه میبافی؟ چی داره قصه میبافم؟ Madam, get off. Aren't we going to pick him up? It takes 2 hours for them. Where are we now? It's house of Hossein-zad. I'm not going anywhere. Why? Why should I? You can't stay here. Come and rest. بیا یه استراحتی بکنم. I'm not stepping one foot out of this car. چی میگه؟ میگه نمیخواه پیاده بشه. و چرا؟ چه میدونم میترسه انگاه. ببین بهت میگم این خارجی ها فیس افادن برا همینه. پیاد بشه مادم. خیلی خواهد نشه. ببرم. بیا دیگه. سلام. سلام. خسته نباشی. خوب هستم. چه عجب رسیدم به خیر. چه عجب این دوره. آخه شما رد میشه گفتین سری خال. این خانم تو ماشی کیه؟ این آشنای بیبی آشنای. اومدم اومدم. سلام. خسته نباش. یعنی چی؟
ای در همسایه نمیگه حکیمه مهمون شما تا نشونده تا ماشین؟ سلام علیکم، ماشاءالله، نو خدا، خوش اومدین. بفرما پایین، بفرما پایین. یعنی چی چی دیگه تنها چیزی اینجا؟ بفرما داخل، نه ده از این جایی ما نمک نداره. خوبه ایشالله صد سال خوب باشه. خب بفرما بفرما داخل. چی چی میگی این نونو؟ بفرما داخل. بفرما بفرما. خوش اومدی خوش اومدی، صفا آوردی، قدم رو چشم محمودی چه خبره؟ تو آروم تر جای کارو به امرزا و گرنگا رو بیاره. بازا کجا بودی؟ الان میام خاله حکیمه. سلام خاله. سلام. منو که به جا آوردین؟ نه جدی نه آوردین، خواه همسفر بودین. کی؟ کجا؟ امرو همین دسرپی تو مینیبوس خوی لاسی گنده. ها بله. ولی خیلی خوشم اومد، خیلی خوب جلو راننده در اومدین. اصلا من هم که دیگه دست تصادف تصادفی سر ایج در آوردم. حالا کار تو چیه با من؟ فرما خانم رنگا رو آوردم، هم آبی هم سفید. بیارن تا حیات. خوسنگینه بل من کنم. نه شما زحمت نکشید. نه خانم این چه حرفیه، شما برای فرنگ این مملکت زحمت میکشین، حالا یه گوشه نیمکت چه ما بگیریم چطور میشه مگه؟ خسته نباشید. صفا آورده. خاله مرزا کجا رفته؟ گفت کار داره. چه کار داره برای آج؟ Where are you going؟ خانم جان اینقدر بیقراری مکن، او رفت دنبال مرزا. مرتزا ها؟ بیا قربونت، بیا برو یه آب بزن صورتت. آب حال میگم من نبیام تو کشور خارج شما کنار اون برج گونده داره اسمش چیزه لیفله هیفله ببین میشه این به به چه چه میکنه ولی نمیگم پدر صاحب سوخته میشه کسی علمش کرده. I've been in the heart of the earth many times man, many times all around the world, Egypt, Arizona, Mexico, Alaska, you know when you're in the heart of the earth somehow everything looks exactly the same. But it's up there, under the sky, that things are different. تازه یک چیزی نیست. طرفات تبست. یک قناتی بود، او زیر اقلش شهری بود. Once in Egypt, I was buried alive in a copper mine for 3 days. My wife doesn't know about it, of course. 3 damn days in the heart of the earth. Total darkness, just like a grave. But once you're out, the whole world seems different. You ever had such an experience before? راست میگی. آخرش همه جوان نفسم بگیره. الفاتا همه رختاتون همیش کفنم. همه جوان همیش قبرم. You know, Mr. Pittman, I would just love to go through that experience again. میگم ای حسین از کجا گیر آورده؟ دستر بده نه ولی همچه یه خورده به جوش نیسته. بیا بریم آروم پشت من بیا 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 یه باش تی جنگ شهید شد. جنگ خیلی وقت پیش من جوون بودم، بچم رفت جنگ. شبی حسین خب برادرشه. منم گرد شما خاله حسین هرچی دور برگشتم نیم الان کوچ غیبه ایزده. رومن دید یو فایند هیم؟ آه اونا که هنون نرسیدن تو رایانو. Let's go.
گفته؟ آخه مادر من، مادر جان، تو چرا قهالی؟ یه خب سنده من روز کرده خاله جان، این دلش طاقت نمیاره، برش دار ببردش. خیلی خب، بیا ببرده از صاحب اینا ما رو حیران کردم، بریم بریم. را کاروانسرا رو بستن، از او ور نمیتونی با ماشین بری، اپش نخلصون آقاد ببرش. I urge him to discover the war rather than wasting his life growing old in the city. اتفاقا من خود بدرش بپیر کنم. حکیم خانم هم اراده دارم خدمت شون. حسین هم پسر خوبی، پسر بدین فرق و اعصاب محصاب تو را ثابت دارم. حفظه بیاست نخل اسمون را پدرش باید کار کنه. باستا و دنبال کار نقشی کشی. هر روزی و دنبال یک کاریه. او بالا نقش میکشه. ما میپایی. میفهمی که چی میگم. But sometimes I feel guilty for this. At least he would have been alive by now. نه خیلی هم به خاله سر نمیزنه، نمیدونم چرا. I'm pretty sure he lived his life to the fullest. But the most important thing is that you should be content with life, no matter what. Isn't it? ای بابا، چی عدل مردم خبر داره؟ چطور شدی؟ خسته شدی ها؟ کسته خواه حق داری بند خدا عادت که نداری کسته شب همچی که تو کولت بگیری ربت یاد کنی حالا آروم بیا تو دار بیا بری زودی رو بسید موضوع سر تباش خفه نباشه نگران نباشه یه نیم ساعت یک ساعت دیگه از زیجه میام بیرون یک ساعت دیگه رومن صدا شما رو نمیشنه من داخلم ما زود اومدیم اینجا الان صدا شما رو نمیشنه من اینجا مارکو یوست تو دو ده سیم سند پلینگ چی؟ Nothing. یه هم حرفت نشته و هیچی. حسین؟ امروز من عصبانی. نه، طوری نیف. پیش میایی چیزا. شما ایران، ایجا، چه مدت نبوده؟ از پنج سال پیش؟ نه از پنج سالگی ایجا نبوده؟ چرا؟ نه ریز پس چیز زیادی نباید یاد تو باشه از ایران جست فارو یکس آفرین فارسی خوب یاد تو مونده پنجاه سال حرف نزده نه باور نمیکنم کمی تو خواباتو چی؟ اوجا هم فارسی حرف نمیزنه؟ خواب، خواباتو خواب مادرتو مادرتو میبینه ملاد، یه خب اوجا با چه زبونی باش حرف میزنه؟ انگلیسی؟ آه و مادرتون نذاشت فارسی یاد تو بره بس حسین یه چی آه بپرسن راحت باشم شما حسن برادره برادر حکیم خالمه حکیم حسن مادر مادر حسن آه بچه دار نمیشد ولی طفلی مهی خانم خوارش حاضر شد یه تفسراش حسنه بد به حکیم خانم
مثل جونش هم دوستش میداشت. ولی حیف، حیف حسن چه پسری جواهر. What a guy. I met my son, Marco. آه ندیداره مرسی. نگاه اون نور میبینی؟ آها اون سر قناته رسیدی. بری. ای آقا. ها؟ تشکر. کسته نباشی. مونده نباشی. فارسی را خوب یاد دادم ها. میگم اینا گفتم بهش که نگی ها کارت باشه. بری. آروم بیا. اما خیلی بزرگتر بود ولی خب تو خون ما همیش حرف حسن بود. خال حکیم براش میمورد همینجور چپ میرفت راست میرفت میگو قربونت برم در دابلات برا مادرم برا مادر من خویه بچه ای بود که همیش اخون ما دور بود بخاطر همیش حرف همو بود من بچه که بودم خیلی حسوده میشد بهش خال حکیمه کپی مادر خدا بیامرزمه خیلی مهربونه من چون شباهت میدم به حسن من اون یاد حسن میندازم اونم یاد اون موقعی که بچه بودم کوچکو بودم یاد اون موقع میندازم میفهمی من چی میگم not really خب بهتر بفرما اینم شوهره آقا تو نامودن Are you okay? Awesome. Tell me nothing. Awesome. Tell me you're feeling well. Yep. What? That was a magic path, you know. Was it? Before I got in that, okay. We were gonna separate, right? الان فهمیدم زنا ایرانی خارجی نداره همه رو بر همه You're probably right بچه های امروزا کجا آقای بریزن؟ طوره نی خودم میزنن گمونم جای کار داشت گفتم بره به کارش برسه چه کاری؟ چه کارم؟ من تو هتل کار میکنم ولی قراره ول کنم برم تو کار راهنمایی تور The Tour Leader خیلی کار خوبیه آدم میتونه کلی آشنا بشه با آدم ها هم ملیت های مختلف و اصلا خودش میتونه شخصا بره خارج درست شما نمیخواییم بره؟ و چرا من که کم و بیش تو فکرش هستم اونجا به دست نشده باید یه دور دیگه بزنمش سخته دیگه اونا که مثل ما نیستن دائم تعطیل باشن اونجا باید حسابی کار کنن زور شد خسته شدین شما بقیش عمو رضا میزنه باشه پس بهش بگنین تیکه رو یه دور دیگه بزنه این خوب نشد باش زحمت کشه من همینطور این یه وقت میفته دست یه آدم نااهلی میفهمه پس اندازتون چقدر ماشالله کم هم نیست که شما همه را برای اومده؟ نه خانم گفتم که دست تصادف انگار ما تصادفی اومدیم این خونه روبرویی که من این به شما برگردونم خیلی ممنون ولی خودم دادمش به شما این شماره جدیدمه که مادرم گفت تلفنی یادداشت کردیم تو مینی بوس خوی لاستیک گنده مدادو از تو گرفتم پاکو نداشتم پاکش کنم حالا باشه شاید یه وقت به درد خورد خداحافظ شما خداحافظ We were supposed to be back by noon. Oh, for God's sake, Maria. Try to cope with the world as it is. Coping with you has been enough challenge. Okay. Either tonight or tomorrow, we're going to go to Cremon, and then we're going to fly back to Ottawa, and then everything will be over. It's one day, one night. Why do you want to deprive us from these last moments together? It seems that you really appreciated what I said. خدا خوبش کنیم با بیا مستش بار گم میشی یا چی این بار تو بخون کردی گورجی پاس خورتزا میسکال میندازی من تو خیلی جواب میدی معلوم هست کجا ایتواز نسیم هیچ با یه کاری برام پیشون هیچ کار میتون برای پیشون هیچ دستا جرانگی نسیم با مسیم ای هاوز ایت گوینگ هاو مچ وی گات فور ایدیو It was well worth it, man, I tell you. Good thing in your face.
Oh, it's nothing. Mister, after a little rest, we come back to Kerman. Kerman? I thought we're going to the Kalus before the sunset. No. Hey, Chiba, nothing. Mister, change program. It will be late. If we don't come back, they think we kidnapped you. Whose stupid idea is this? Hotel, police. Did you kidnap us? Of course not. Well, that's bullshit then. Bullshit? I mean, nonsense. Oh! اوه که من شد یا الله یا الله بفرمایید این مغنی بی عقل چرا این بنده خدا رو برده ارده قنات بی عقل دیگه بفرمایید من دل ندارم این چیزا رو ببینم ببرم یه چی برام میمونه آماده کنم باشه تامی ایت کن بی ریسکی نو نو ایتس ا ترادیشنال تریتمنت نیم چجوری بهت بگم بادکش یو نو نو آی دونت اوه میک ویل هیم سون یو شور اوه وای تیکو وات هپند ایت چینی هر خوش میشه Don't worry. We're separate, weren't we? I don't know. Why have you been paint? Basim, it's the color mishurumish mire. چرا میکنی یکی بخانم؟ میگه نمیبینی، میمون داری. خب بیر من کمکت کنم. انا دیگه. زناتون بعد اینجا کومه که من بده چی میگه که من خانم این این راحتیه اصلا شما تا حالا خود پرسیدی همین او حسین این برای چی زن نمیگیره نه چرا خوی بزرگتر عاقل فهیم با یه آسینی براش بالا بزنه میگه کسی زیر نظر داره دختر که زیاده ولی خب اول خود آدم باید تصمیمش بگیره او پیاله ها رو بده شما این خانم معلمه رو میشناسه خانم پروانه میگی ها چطور میگی خوی خوبه دیگه نی تا کجا میشناسیش من اتفاقی تصادفی دختر خیلی خوبیه خانم نجیب باوقار واقعا اینا رو پر کن خانم زیاد داره اما به کسی جواب نمیده تو چرا پیرنت رنگی شده؟ من خوبم ها؟ ها این هیچی این میره چیز نی حکیم خانم سلام علیکم سلام علیکم بفرما تبرایی رستم بفرما سوالاشون آورده خوش اومدین صفحه آوردیم حکیم خانم حکیم خانم سلام شما این دیدم بازم دست تصادف نه تصادفی نیست حکیم خانم گفت بیام کمکشون خب بر من کمک تو کن نه خیلی من Everything feels so good today. Thank you. Thank you very much. I feel much better. آه ایشون میگن که خودم فهمیدم خواهش میکنم فقط بگو تا شب خیلی تقلا نکنم آه They say you're welcome but you don't move for a long time So we go to Kalut tomorrow برای شادی روح حسن آقا فاطم اخلاص من صلوات اللهم صل علی محمد و آل محمد تو هتل گاهی وقتی به جا نظارم رو کار مستخدم میرم کمک شد تو گویی یه ساعت‌ها داریم ضعف میشه اینقدر علاقه بیزمده که هم از این بریزه اینجا بله شما گفتن خدا حافظ شما نمیخوام برن خارج گفتم که نمیخوام برم حیفه آدم باید تو جایی که میتونه درسش ادامه بده خودتون چرا نمیرن من که به فکرشم با این مسترم صحبت کردم همه چی همه هنگ خارج رفتن مشکلات داره زبانو میگه اون که کاری نداره با ببین من خودم یه محصل داشتم خصوصی یه ماهه یادش دادن رفت حالا شما ما یه بخواین خودم میتونم یادتون بدم نه تنهایی قربت میگم من طاقتش ندارم As you say کسته نباشی مثل you should rest Yeah کسته شدم Hey Maria looks like I'm learning Farsi pretty quick I can teach you in a month Really?
Is it possible? No language can be learned from us. Oh? حسین، حسین خاله او سفره شستن ورده بیار بالا. میبینی؟ خورشید امروز از این ور در اومده که شما مهمون ما شدین. نمیگی یه خاله پیر تنها دارم، گناه نمیشه سالی یه بار سرش بزنم؟ خال تناب نداشتی جنه، من حیرون شدم رو دستم موندینم. مرزا میگو به زور آوردم شکی میخانم. آه خال من این روز خیلی گرفتانم، به خدا نمیرسم بهت سر بزنم. راست میگو، من گفتم هیچ بعید نی، بس که این پسر بیوفاست. حالا خوب شد اون مغنی بیعقل با او بیعقلی شکار که شما امروز مهمون ما شدید. خود تو هم که او مغنی بیعقلتر مهمون آوردی نشوندی تو ماشین؟ خوبی؟ شنیدم شغل دوست کردی؟ چیز آخر من خواهم ماشین و با بچه ها میریم نقش برداری میکنیم. شدی قول بیابونی؟ مسیر جاده؟ از چی فرار میکنی جونو؟ مگه اوشو قبلی چش بود؟ خسته شد بودم ازش خاله. داداشت هر وقت میومد مرخصی بهش میگفتم خسته شدی مادر، دیگه نمیخواد بری. میگفت نمیشه مادر، کاری که شروع کردی باید بذاری پشتش تا به آخر برسه، نمیشه کار نیمه رها کرد. آدم با آدم فرق میکن خاله، الکینی اسمش رو تمامی در دیوار ها زدن، این هم سالت دل مردم هست. من خودم را میرم، من نمیتونم جا باشم. چه خوب که جا اصلا نیستی. چیزه خاله، حال ناراحت نشی، اما همطوری گفتم. نه ایشطور نیست، فقط میخوام بدونی خیلی خوبه که جا اصلا نیستی. اگه جا اصلا بودی حالا تو هم نبودی، حکیم دیگه اشکیل نداشت. میبینی؟ میبینی چقدر خوبه امشب اومدین مهمون ما شدین؟ خیلی وقت بودیش که در این خونه رو نزده بود. خدا حافظ شما. معذرت خواهتونه، خوش اومدیم. خدا حافظ. زحمت کشیدیم، خوش اومدیم. زحمتتو دادی. او قربونت وایسای ترش مالات بدم. قربون رو مات، دستت درد نکنه. با اجازتون. به سلامت. خدا. خوش اومدی عزیزم، به سلامت. میگم خدا رو شکر شفی آباد برای هر که اومده داشت، برای من خدا هی داشت. برو بچه، برو حرفا به تو نایمده، برو. به نیت حسن بافتمش، تازه تمومش کردم. شما اولین مهمون هستی که نشستی روش. How could you forget فراموشی؟ چه؟ هر روز صبح که خواب پا میشم به خودم میگم پشو پشو یه چایی برای حسن بذار، بعد یادم میفته نیست.
آدم به از دست دادن عادت میکنه، اما فراموش نمیکنه. از دست دادی؟ مشکل بود. مگه او از دست ندادم؟ مادرش او از دست داد. او بچه مادرش بود، مادرش هم او از دست داد. من که بچه نداشتم، من باهاش زندگی کردم. از روز اول که اومد توی خونه همش میترسیدم مادرش دلش تاب نیاره بیاد بچهش پس ببره. برای همینم هر روز یه دل سیر نگاش میکرده، چون امید نداشتم دوباره فردا ببینمش. Have you ever seen that many stars? Seems like you can just reach out and grab them all. Yeah. The sky is so close. Your motherland is magnificent, Maria. So awesome. But I don't have any memories. We don't live for our memories. Live through them. Life is all about interactions. It can be as simple as what happened today. If you reflect on your past, you could remember a lot of things, a lot of things. Like the memories in the Chaussee's garden, your family, your cousin Fariba. My doctor suggested I need to leave my past behind. He probably meant Marco. Childhood memories are different. What difference? When I think about my childhood, I visualize Marco's childhood. Was he still alive when the helicopter crashed and caught fire? He assured me he was fallen out before the accident. But if he hadn't gone to Africa, he would have been alive today. He was a coward like me. But you, my dear, you were his role model. Did you go to sleep? غور بخیر، ای وقت صبح. ابراهیم میگفت دیشب چند تا خارجی اینجا بودن. آره خواها، بله بودن. خارجی اینجا چی کار میکرد حکیم خانوم؟ اشکالش چیه؟ خارجی تو حوزه استفاضی من همینجور نمیتونه بیاد بره که. ایجا خونه منه، درشم به رو همه بازه. ای دزدیده باشنشون چی؟ شما پاسخگویی؟ آدمی که دزدیده باشن او غم میگه میخنده. کجا نالا؟ رفتن سمت کلوتا. کلوت؟ من رو بگه چیکار کنم؟ خب دوست داری برو پیشون. با این ابو قرازه تو اون جهندم گرما؟ خب مرد حسابی، برو بگی بخواب، بذار منم بخوابم. ای؟ Thank you.
Look at those trees. What are these trees? ای مرزا بلنش منم خوابم میگیره. بخیر. شجره. Tree. چه؟ Are they gas? ها این درخت ها گاز. اینا ریشاشو قویه. احتیاج به آب زیادی نداره. یه خوبی هم دارن جلو فرسایش میگیرن. نمیذار باد خاک اینجور با خودش ببره. مرزا درزم کن برش. بهش بگوی درخت ها جلو فرسایش میگیرن. فرسایش چی ترجمه کنه آخه؟ بگی بخواب بگی. مستر فرسایش. Okay, never mind. Just stop the car, please. Hey, Maria. Take a look at that tree. Thank God you're coming from Canada's woodland. Oh, this is a miracle. A tree in a desert. Stop the car. Could you please stop the car? Please, stop, stop. چطور شد؟ دوکه دیگه کجا برمونه؟ میگم خوب اول صبح هوا هنو گرم نشده. هلو؟ فریبا، I'm Maria. مریم هستم. سلام. Who won? Me. Good for you. چی؟ Me too. I'm not going down this road again. I want to set foot on a path never been taken before. Tell her Sabzi خیلی داره بد میره. Just take it easy, man. Let's enjoy the ride. Go, baby, go! Yee-haw! No, solid, bro. این ماشین طوری بشه همش زیر سر خودت ها من هیچ مسئولیت قبول نمی کنم اصلا hey, stop talking چی یعنی اصلا نمیخواست بیا حالا دیوونه بازی برای من کریزی من شده مثل چیکار میکنی؟ ما دارم یکی آرومتر بریم شکر میفتیم به خدا شهر میشه برای آمونا ما بخواهیجان دوست داریم ولی این خطایی با عقل جور داره
those are the Kaluns, right? الو کبلایی چطوری؟ دوزه دی کلوز رای؟ آه خود خراب شدش بله مستر خود شونه ویلکام ویلکام کلو تایم We're gonna walk over there Walk مستر همین واکی که داری میگه خطرناکه که بیخیال شد اوکی دو موری بره مرتزا It's not that far From now on I'm ready to do everything مستر خطرناک ها، مستر بیخیال شو Worry not my friend, the sun is coming up مرتزا، مرتزا یه چیزی بینا بگو تنهایی دارم میرن باشه تبله، باشه بسه اوزا پس نیرو انسانی دنبالمونه دنبال ما؟ برای چی؟ چه افتاده ما این خارجی ها رو دزدیدیم اکی شنیدی تو؟ کبلایی گوه امروز اون نیرو انسانی رفته در خونه خاله اکیم بیا همین الان ورگردیم بگیم ما هیچ کاری نکردیم خب های بعد وقتا چی میشد غیرتت میذاره؟ ما متهم اینا رو دزدیدیم میفهمی؟ حال میگم واقعا ما اینا رو دزدیدیم معلومه که نه پس چی داری چرت پرت میگی؟ چرت بس ترسیدم بیا ورگردیم بگیم ما هیچ کاری نکردیم اوزا کجا میری؟ آدم یا یه کاری رو انجام نمیده یا وقتی انجام میده تا آخرش میره I was a young geologist, eager to explore. We were camping in Aswan for 3 months and working deep down underground. And one day there was this guy who came up to me and says, there's a person who wants to see you. I went up. There you were. Man, you rocked me like a hurricane. I couldn't believe it was you. I couldn't believe you came all the way from Canada just to spend a week with me. You remember those beautiful starry nights? You were so enthusiastic about everything. Climbing down with me, collecting rock samples. We didn't have Marco then. We had no one else except each other, just like now. We have no one else except each other, Maria. Look at these old beautiful stones. Look at them. No one else, how they got here. Even stones can travel too. Maria, my darling Maria. آقای رومن! What's up, Hussein? ترسیدم دوباره گم بشه. Where's Morteza? پرسید. بس بچیدم. مرتضی بود کنار سواری. بعد من تا الان ایجر ندیده بودم. بریم بریم بریم. برای بشه. کسته نباشی این برا چی دارش آورده؟ تویی که مثل ابو قرازه تو نیست یادگاری حکیم خانم به ایناست ای مرتزا What are you gonna do about your life? خب من خیلی فکر میکنم I think many things For example I think about tour agency for myself No, I didn't mean that I meant your life Like, you know, like You want to continue your education or you want to get married, you want to settle down, you know? Iranian women are nice. I'm married to one. You know, she's nice. Maybe you want to get married to an educated girl, like a nurse or a teacher. Teacher? Yeah. Teacher is kind. I'm sure. Diruz, Shama, mother of mine. آه همینجوری گفتم الکی؟ الکی که نه
آدم وقتی یه نفر دوست داشته باشه بهش میگه